مع السنايبر. كلام الحق وجايكم الدك. يلي تكر واللي تكر كل نهاية صحبة وراه نتايا، واللي تكر تقري على خاطر نتايا وهو مش فاهم الرواية. واللي تكر تقولك نحبك وهي تحارب ضدك. واللي تكر لما تكون مكيومة كلها تحبك، لما تطيح بيك كلها توقف ضدك. واللي تكر صاحبنا شطنا ديرو، واللي تكر ما عادش عرفنا شن نديرو. واللي تكر الرجال ولت بالفلوس، واللي تكر قداش تكريش في الناموس. واللي تكر مجرمة طلعوا من الحبوس، واللي تكر الصحبة صحبة فلوس. واللي تكر قداش انتيا تحكم في تكر، وقداش تكرم عاش يقر. واللي تكر متايا مصاحبة 1 2 3 تقولها كيف تقولك عادي ولاد بلادي. واللي تكر 6 خوت واختهم لابسة مشحوط. واللي تكر في الجامعات كتر الفساد. واللي تكر متى ما طلعوا شروك. واللي تكر الشيخ في أمره مشكوك. واللي تكر حتى صلعوك ولا محكوك. واللي تكر قداش كلب نغر وقداش تريس ندل. واللي تكر ما عادش في فرق بين الرجال والاندال. واللي تكر ما عادش في فرق بين السنة والمية. واللي تكر الشعب عايش عالجمعية والسلطة قمعية. واللي تكر شباب يموتوا بالمية. واللي تكر كلهم شهداء مكتوبة على الحيوط. واللي تكر ما عادش في طموح في بلاد حاكمينها فروخ. واللي تكر شباب كلها خش عالصروط، تقول لك كيف يقول لك نتكيف خار ما نموت. واللي تكر في البوابات نفسهم هم بتاعوا بيبات. واللي تكر في البوابات نفسهم هم اللي مشطوا في السيارات. واللي تكر تاع البوابات هم واقفين تكحيل في انتيات. واللي تكر الدين بدا يدخل، واللي كانت متحجبة طلعت تشعر. واللي تكر قداش بنت تتعاطى، وقداش تكر نظام الشدادة، وقداش تكر يتمنى في الشهادة. واللي تكر أمه في دار العساسة ومرته مكرمة معسسة. واللي تكر قداش واحد باع مالي على خطرة واحدة قالتنا نحبك وهي في الأخير طلعت تجري بيه. واللي تكر الشعب منافق حتى في الصلاة يصلي في الجمعة وبس وباقي اسبوع يقولك خلنا نختم ونتس تبريم يجيكم الخير وانتم شعب ناكر للشميل. اقوى فوق القوة يلي تعرفوني من قبل ويلي تعرفوني توا.